بسم اللہ الرحمن الرحیم۔ إياك نعبد وإياك نستعين۔ میرے بزرگو، بھراؤ، برخوردارو، السلام علیکم۔ اڄ ماشاءاللہ ہک ٻہوں تاریخی ݙیہاڑ ہے۔ ایں ݙیہاڑ کوں سمجھو۔ اے علاقہ سارا جیڑھا، اے بھرپور دا علاقہ ہے سارا، ایندے وچ تہاݙے اتے ݙو خاندان مسلط ہن۔ پچھلے تقریباً پاکستان بݨݨ کوں لا کے، بلکہ اوں توں کوئی پہلے دے لگاتار انہاں کوں موقع ملدے رہے، اے سارے ووٹ گھندے رہے، آپے کتھاں کتھاں پہنچ ڳئے، لیکن عوام دے مسائل حل نہیں تھئے۔ اڄ الحمدللہ میں تہاݙے درمیان موجود کھڑا اتھاں۔ اے او علاقہ ہئی، یعنی لوگ پیوݨ دا پاݨی منگدے ہن، لوگ سکولاں دے کیتے، استاداں دے کیتے، ہسپتال دے کیتے، روڈاں دے کیتے، ڳلیاں دے کیتے کدے سوچیندے وی نہ، کیونکہ بنیادی مسائل حل نہ تھئے۔ میں تہاݙے درمیان آیا، تساں لوگاں میکوں عزت ݙتی، میکوں ووٹ ݙتا۔ اڄ الحمدللہ، اڄ الحمدللہ تساݙے ہر یونین کونسل دے وچ انشاءاللہ کروڑ روپے دے کم شروع پئے۔ تے انشاءاللہ جیڑھے ٻئے اسکیماں سارے ایں ٹائم پئن، تقریباً ایں ٹائم 90 کروڑ روپیہ صرف پہاڑپور دے حلقے دا آیا پیا ہے۔ جیندے سارے انشاءاللہ مزید وی تمام مسائل حل تھیسن۔ 15 سارے صرف بچیاں دے سکول جیڑھے اپگریڈ تھیندے پئن ایں حلقے دے وچ۔ جیڑھے پرائمری سکول انشاءاللہ مڈل تھیندے پئن، جیڑھے مڈل ہن او ہائی، جیڑھے ہائی ہن ہائر سیکنڈری۔ ہݨ اڄ ساݙے کول ہک ٻہوں وݙا موقع ہے، مہربانی کرو، اے موقع کݙاں کݙاں آندے ہن۔ سردار علی امین خان گنڈا پور! سردار علی امین خان گنڈا پور! اے موقع کݙاں کݙاں آندے ہن، کیونکہ جݙاں ساݙے درمیان وچوں کوئی ایویں لوگ ہوسن جیڑھے ساݙے دکھ درد کوں سمجھیسن، جنہاں کوں غریب دا احساس ہوسی، جنہاں کوں لوکاں دے مسائل دا احساس ہوسی، او سارے مسئلے حل کر سڳدے ہن۔ اے 72 سال، 73 سال اقتدار دے وچ میں سب کوں چیلنج لاتا پیا کہ اڄ لا سارے کم مکمل نہیں تھئے، لا حکومت دے تھوڑے 2 سال پئن۔ انہاں 3.25 سالاں دے وچ میں چیلنج کرینا انہاں تمام سیاسیاں کوں کہ اے 72 سال دے کم ݙکھاون، اساں انشاءاللہ 3.25 سال دے کم ݙکھیسوں۔ علی خان! سردار علی خان! پاکستان پی ٹی I! انشاءاللہ اڄ ساݙے کول ہک موقع ہے۔ میں سارا وعدہ کرینا کہ جیڑھے سارے وعدے میں الیکشن وچ کیتے ہن 2018 وچ، او ساݙے سامݨے پورے تھیندے پئن، تہاکوں نظر آندے پئن نا؟ ہتھ چا کے ݙساؤ۔ میں سارے وعدہ کرینا کھڑ کے کہ ایں تحصیل دے الیکشن دے وچ کامران شاہ سارا جیڑھا وعدہ کریسی، جیڑھا وعدہ سارا کریسی، انہاں وعدیاں دے علاوہ جیڑھے میں کیتے ہن، انشاءاللہ انہاں 1.75 سالاں دے وچ او سارے وعدے میں تہاکوں 2023 کول پہلے پورے کر کے ݙکھیساں انشاءاللہ۔ اور تساں سارے جیڑھے خالی ووٹ ہی نہیں ہونا، تساں ورکر بݨ کے، ترجمان بݨ کے، اپݨے محلے دے وچ، اپݨے گھر دے وچ، اپݨے یونین کونسل دے وچ پھرنا ہے، ونڄݨا ہے تے پیغام ݙیوݨا ہے عوام کوں کہ اڄ اساں او غلامی دے زنجیراں بھنیسوں، اساں او نظام کوں ختم کریسوں، جیڑھے نظام دے وچ صرف ݙو لوگ ہوندے ہن، ݙو گھر ہوندے ہن، تے اتوں خفے تھئے تے اتھاں ڳئے، اتوں خفے تھئے تے اتھاں ڳئے۔ میں سارا وعدہ کرینا انشاءاللہ ایں گھر دے وچ آ کے تساں ہکو ہی خفے تھیسو انشاءاللہ، تے اتھے ہی رہسو، تحریک انصاف دے وچ رہسو انشاءاللہ۔ تحریک انصاف دے وچ رہ کے اپݨے مسئلے حل کریسو، اپݨی عوام دے مسئلے حل کریسو۔ اڄ فخر دی ڳالھ ہے کہ تحریک انصاف دا ہک عام ورکر اپݨے علاقے دے وچ کروڑ روپے دے روڈاں بݨیندا پیا ہے، کروڑ روپے دے ٹیوب ویل بݨیندا پیا ہے، ٹرانسفارمر لاندا پیا ہے، ڳلیاں بݨیندا پیا ہے، پارکاں بݨیندا پیا ہے۔ ایں علاقے دے وچ پار تک سوچا وی نہیں، میں تمام اتھاں ہی ٹبہ پیا ہوندا ہئی۔ میکوں جب شاہ آکھا، اے زمین سرکاری ہے، اڄ ݙیکھو اتھاں گھاہ لڳا پیا ہے، پارک بݨا پیا ہے، غریب جھولے لڳ ویسن۔ اے او تبدیلی ہے جیڑھی عوام دے وچوں آندی ہے۔ میکوں عوام دا احساس ہے، تاں ڈیرہ بݨا پیا ہے۔ ایں کول پہلے ایں ڈیرے دے وچ ہی 72 سال لوکاں انہاں کوں ووٹ ݙتے ہن، ہک ڳلی نہیں بݨا سڳے۔ اڄ ونڄو ماشاءاللہ، میں چیلنج کراں ساکوں، ڈیرے دے کہیں سکول لڳے ونڄو، اگر تحریک انصاف دی تختی نہ ہووے تاں بجا مارے منہ دے اتے۔ علی امین خان! علی امین خان! ڈیرے دے جیڑھے روڈ تے ویسو، اساں تختیاں نہیں لاندے۔ ڈیرے دے جیڑھے روڈ تے ویسو، انشاءاللہ تحریک انصاف دا بݨایا ہوسی۔ جیڑھے ٹرانسفارمر کوں ݙیسو، تحریک انصاف دا ہے۔ جیڑھے ڳلی کوں ݙیسو، تحریک انصاف دی ہے۔ جیڑھا پارک ݙیسو، تحریک انصاف دا ہے۔ ݙو کالج ٻئے بݨ ڳئے انشاءاللہ۔ تے ایندے بعد اصل ڳالھ ہے، اے روڈ تے ٹٹے ہوئے، ایندے تلے 6 6 فٹ دے پیپ ہن، تہاکوں نظر نہ آندے، تے نکاسی دی حال تھئی پئی ہے ساری انشاءاللہ۔ اڄ ساݙے کول ہک موقع ہے، مہربانی کر کے اے تبدیلی آݨو، اے تبدیلی اپݨی آوݨ والی نسل دے کیتے آݨو، کیونکہ اگر اساں چاہندے ہیں کہ او محرومیاں کمیاں جیڑھے اساݙے ورکر ݙٹھن، ساݙے ٻال نہ ݙیکھن، ساکوں اڄ تبدیلی آݨݨی پوسی۔ ساکوں اپݨے اندروں ہک نمائندہ چݨݨا پوسی۔ اے تحریک انصاف دا نمائندہ ہے، اے حکومت دا نمائندہ ہے، حکومت خیبر پختونخوا دا نمائندہ ہے، حکومت پاکستان دا نمائندہ ہے، عمران خان دا نمائندہ ہے، علی امین خان دا نمائندہ ہے، ساݙا نمائندہ ہے انشاءاللہ۔ الیکشن دے دیوار انشاءاللہ، انشاءاللہ تساݙی اے تبدیلی، میں سارا وعدہ کرینداں کہ ساݙے سارے محرومی دور کریسی، تے آخری وادی ڳالھ کرینداں۔ انشاءاللہ ساݙے پہاڑپور دے کیتے ایں ٹائم انشاءاللہ 230 پوسٹاں منظور تھئے پئے۔ ہر یونین کونسل دے لوکاں کوں انشاءاللہ بھرتی وی کریسوں، نوجواناں کوں روزگار وی ݙیسوں انشاءاللہ، سرکاری روزگار وی ملسی، انشاءاللہ پرائیویٹ روزگار وی ملسی۔ آخر وچ سارے ہتھ چا کے وعدہ کرو کہ تساں اے ووٹ اپݨی آوݨ والی نسل کیتے ݙیسو، تساں اے ووٹ کامران شاہ کوں ݙیسو، تحریک انصاف کوں ݙیسو، تے جیڑھے وعدے کریسی انشاءاللہ میݙے وعدے دے علاوہ انشاءاللہ میݙا سارا وعدہ ہے ہتھ چا کے کہ میں ساکوں وعدے 2023 توں پہلے انشاءاللہ پورے کر کے ݙیساں۔ نعرہ تکبیر! نعرہ رسالت!